گپ جنگا۔ نی ما دعوت دییں ہسٹری میکر بلوچی۔ کہ ملا ءِ کتاب بلوچی گالگنج ءِ سرا وتی نبشتانک ءَ بوانی۔ واجہ اسحاق خاموش۔ پرمہریں سلام، دیوان ءَ نشتگیں منی واجہ و کماشاں، واجہ ملا غلام رسول کلمتی صاحب، واجہ بشیر جان، بانک بختاور، واجہ اختر بہادر، واجہ سلیمان رئیسی، بانک زاہدہ، رمضان صاحب، واجہ کامریڈ عبدالواحد، ڈاکٹر بامری صاحب و دیوان ءِ ایدگہ شرپمندیں واجہ، واجہ کے بی، واجہ عبدالصمد صاحب، واجہ بارکزئی و دیوان ءِ ایدگہ اسٹوڈنٹاں، منی چکاں، منی زہگاں، منی گواراں و ایدگہ منی ہمگنگلاں۔ درستاں چہ پیسر ما ماسٹر رسول بخش صاحب ءِ کسے منتا گراں کہ نوکاپ ءِ ہما اولی روچ ءَ کہ اے دیوان کہ بوتگاں یا آنی پروگرام بوتگ، مرچی منا ماسٹر صاحب کہ استیں یات دائینگا کہ مرچیگا چہ، تو گوشت کنے کہ 17، 18 سالا چہ پیسر لی مارکیٹ ءَ یک دکانے ءِ دپا تو اوشتوک بوتگے و من تئی کرا اتکگ ات۔ ما، ہدامرزی راشد رئیس مئے کوہنیں سنگتے بوتگ کہ آئی ءِ بدولت ءَ مرچی اے ادارہ جوڑیں و ما ادا نشتگیں گپ و تران ءَ۔ گڑا ما گوشتگ کہ اودا مئے فقیر کالونی ءَ مئے گونڈواں، مئے زہگاں، آہاناں لٹریچر ءَ گوں، زبان ءَ گوں، لبزانک ءَ حبے استیں، واہگے استیں۔ چشیں مردمے است کہ یک روچے مئے کرا بیائے و ہمے زہگاں، ہمے گونڈواں کہ استیں دلبڈی بدنت و مئے کرا بیائیت، چکرے بجن، سرے بجن۔ منا و یاد نہ، بلے ماسٹر صاحب ءَ شری سرا یاد ایں، و ماسٹر صاحب مرچی منا یات ءَ پرینت کہ ہما روچ ءَ تو گوشتگ کہ بالکل من کایاں، من تئی گوما ریکویسٹ کتا و تو اتکگ ئے، وتی زبان کتا و ہما روچ ءَ چہ پد و ہمک ادا دیوان بی، وہدے من کراچی ءَ ساڑی باں تو المی ءَ نوکاپ ءِ اے دیوان ءَ کایاں۔ اے اصل ءَ منی شری نہ ایں، بلکیں اے نوکاپ ءِ، اے ماسٹر صاحب ءِ ٹیم ءِ و آہانی مردمانی مہر ایں یا آہانی اے کار ایں کہ اے کار مارا وتی نیمگا کشیت و کاری کہ یک جوانیں کارے اے 15، 16، 17 سالیں کہ ادا بوگا ایں و اے کنگا ہاں۔ و نوں اے ادارہ آ وہدی کہ ما ادا اتکگیں دیوان کتا، مجلس کتا، پات و پیشانی سرا بوتگیں، ما ادا تگردانی سرا نشتگیں دیوان کتا۔ بلے اینچو سالا چہ پد نوں ما گندگا ایں کہ یک انسٹیٹیوٹ ءِ شکلا، یک ادارے ءِ شکلا کہ ادا لینگویج وانینگ بوگا ایں، ادا لبزانک وانینگ بوگا ایں، ادا اسٹوڈنٹ، مئے گوار، مئے جنکو، بچک، اے درست آہگا ہاں، لبزانک دربرگا ہاں، وانگا ہاں، او نہ بلکہ ہی، بلکہ باکسنگ و دگہ چیز، مطلب کمپیوٹر کلاسز و مرچی دگہ یک ورنائی ءَ گوں ما گوشت کہ ہا کہ استیں ادا کیریئر کاؤنسلنگ ءِ کارا کنگا ایں کہ کسانیں زہگاں کہ ہا یونیورسٹیز ءَ کالجاں روگ لوٹاں، بلے آہانی کرا کہ استیں بازیں چیزاں نہ زاناں۔ مئے کرا یک چیزے بوتا کہ مردم شتگاں ایوکا ڈاکٹری ءِ نیمگا، انجینئرنگ ءِ نیمگا، بلے دگہ بازیں فیلڈ استاں نوکیں زمانگ ءَ، نوکیں دنیا ءَ۔ تو مردم ہاہگاں وہدے کہ آ کسے کاؤنسلنگ کنگا ہما اسٹوڈنٹانی واسطہ راہی تچک بی۔ ماسٹر صاحب تئی اور ما کہ استیں نوکاپ ءِ ٹیم ءِ درستانی منتا گراں کہ شما مارا اے شرف ءَ بخشائے۔ نوں ما کایا یک نبشتانکے کہ ما واجہ کلمتی ءِ، ملا کلمتی ءِ گالگنج ءِ سرا نبشتہ کتا۔ چونی ءَ واجہ ءِ کار و ہمینچو باز اں کہ اے کسانیں مدت ءَ، اے 8، 10 سال ءِ تہا کہ ہما کاراں کہ ملا کلمتی ءَ کتگ آ انسٹیٹیوٹاں، ادارہاں، ٹیم ورکاں بلکیں کت نہ کتگاں، بلکیں واجہ ءَ وتی تہنا کوپگ ءَ زرتگاں۔ البتہ آئی ءَ اے بوتگ کہ آئی ءِ دلبڈی، آئی ءِ ریفرنس لائبریری و گون بوتگ کہ ادارہے، بلے کارانی جند گیشتر کہ استیں ملا ءَ کتگ انت۔ و انگت ءَ آئی ءَ بلکیں ریفرنس لائبریری کوپگ ءَ ایں، بلکیں آئی ءِ سجہیں ڈبہ، رمضان صاحب نشتہ، ڈاکٹر صاحب نشتہ، آئی درستانی مطلب کرد استاں، بلے اینچو ٹائم کہ ملا دئیگا ایں وتی، بلکہ سرجمیں ٹائم ءَ وتیگا آ لائبریری ءَ دیگا ایں۔ منی خیال ءَ ملا ءِ کرد ہرچ حوالہ ءَ ستا کرزی۔ سید ءِ شعرے کہ آ گالانی بابت ءَ گوشی کہ گال بنگش ءِ بنگے جہاں دار و جہان ءِ۔ گال بنگش ءِ بنگے جہاں دار و جہان ءِ، بے گال ءَ جہان ہچی و بے نام جہاں دار۔ گال نام منی، نام تئی، نام ہدائے، بے گال ءَ من و تو و ہداوند مجاں گار۔ گال پاکیں کتاب انت و ہداوند ءِ گلیں تران۔ گال انت بزانش برے پہنیام برے آشکار۔ گال انگر و گال ترونگل و گال برتکگیں بیر انت، گال تراپ کنیں ترمپ سچکانیں سسا گل و گلکار، سد بژن کہ سلکاریاں گال کرتگ انت پولنگ۔ سد بژن کہ سلکاریاں گال کرتگ انت پولنگ، گنجے کہ گہیں گال پلک ششتگ و پلگار۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ بے گال ءَ نہ بیت گپت، نہ بیت گپت، نہ بیت کرد۔ گال انت کہ گپتار بنت، گپتار بنت کردار۔ گالگنج، واجہ ملا غلام رسول کلمتی ءِ ڈکشنری ءِ یا لبز بلد ءِ نام ءَ۔ شرپمنداں، زبان بنی آدم ءِ درشانی ءِ وسیلگ ایں۔ توارانی دروشم ءَ یک لبزے چہ زبان ءَ در کیت، پدا ہمے لبز گوں دگہ لبزاں ہوار بیت و گالرد جوڑ بیت۔ ہر چیز چہ لبز یا گال ءَ بندات بیت۔ گواچنی مئے واب، مئے ہیال و لیکہ درست لبزانی محتاج انت۔ لبزانی وتی جتائیں سان و اثر انت کہ مردم ءِ نفسیات ءِ پردگانی سرا وتی نقشاں دور دئینت۔ چو کہ یکے پہ زہر گپ بجن تہ مردم ءِ تب ءِ سرا چونیں اثرے کپیت و ہمے حساب ءَ گوں مہری دو دانک ءَ مردم ءِ تب چون وش بیت۔ اے لبزانی تاثیر و بستار انت۔ لبز وتی اندر ءَ انچیں تاثیر و بستارے دارنت کہ آ بنی آدم ءِ اندری موسم ءَ بدل کننت۔ آئی ءَ برے وشنود کننت و برے بے چاڑ کننت۔ گالگنج ءِ باروا دو زانش یا یکیں زانش ءِ دو تک دیما کیت۔ اولی تک ءَ لیکسیکولوجی بزاں علم اللغات یا گالگنج ءِ زانش گوشنت۔ اے یک لیکہی تکے کہ ایشی ءِ تہا گالگنج ءِ جوڑ کنگ ءِ جیڑہانی سرا چار و بچار کنگ بیت۔ لبز بلد یا گالگنج ءِ سرحال و یک زبانے ءِ گال امبار بزاں ووکیبلری بیت و ایشی ءِ ٹہینگ ءَ بازیں جنجال و جیڑہ دیما کاینت و راجدپتری دروشم ءَ لبز امبار ءِ تہا وہد ءِ ہمراہی ءَ بدلی آہان بیت۔ بزاں بازیں لبز چیر تران بنت، گار بنت و بازیں لبزے وتی مانا و بزانت ءَ مٹینیت یا نوک کنت۔ گالگنج ءِ تہا ہما گال ءِ باروا معلومداری نبشتہ کنگ بیت و چریشاں یک جوانیں چیزے ہما گال ءِ بن روتگ ءِ باروا بیت کہ اے لبز ءِ بندری سیادی چہ کجا انت۔ ماں انگریزی ءَ آئی ءَ ایٹمولوجی گوشنت۔ اے یونانی گالے، بزاں ایٹموس بزاں راست، لوجی بزاں لبز، ایٹمولوجی بزاں راستیں لبز۔ اے وہدی کہ ما بلوچی گالگنج و لبز بلدانی تہا یک نوکیں گیشی یے گندگ ءَ ایں، آ واجہ غلام رسول کلمتی ءِ بلوچی گالگنج انت کہ سید ریفرنس لائبریری کتابجاہ ءِ چاپ شنگ کتگیں ایدگہ کتابانی وڑا اے ہم یک باز پر ارزشتی ئیں کتابے و پہ زبان ءَ یک مزنیں بستارے داری۔ الم اے واجہ کلمتی ءِ بازیں جہد و جکاسریانی برورد انت۔ اے گالگنج ءِ کل تاکدیم 1296 انت و گوں اسپیتیں کاگد ءَ جوانیں وڑے ءَ چاپ و شنگ بوتگ۔ سرتاک ءِ کیلیگرافی کتگیں نام ءَ سرتاک براہدار کتگ۔ انچو کہ من گوشت، چوناہا من دنیا ءِ تہا گالگنجانی بازیں تہر انت، چو کہ زانشی گالگنج۔ چوشیں گالگنجانی تہا یک زبانے ءِ ہمک دور ءِ ہمک دمگ ءَ گال ہوار گیجگ بنت و پدا آئی ءِ جتا جتائیں تہر بنت، چو کہ زبان زانتی ءِ گالگنج، معیشت ءِ زانش ءِ گالگنج، دمگی بولیانی گالگنج و دگہ۔ انسائیکلوپیڈیائی گالگنج، لبز یا گال یک ہیالے ءِ تواری چیدگے بیت۔ اگاں گال ءِ ہیالی نکان و چیدگی کالب ءِ سیادی شنگ و شانگ بیت، بزاں آئی ءِ روتگ ءِ گواہی و نشان دراج و شاہگان بیت، تہ اے لس دروشمی گالے و ہیالی و تواری چیدگ ءِ سیادی مہر گرنچ بیت، تہ آ گالبندے لیکگ بیت۔ چریشاں ابید دگہ بازیں گالگنج است انت، چو کہ ایکسپلینیٹری گالگنج، بائی لنگول بزاں دو زبانی گالگنج، سائنوکرونک و ڈایاکرونک گالگنج، فرہنگ، گلوسری و دگہ بازیں۔ بلے چوش کہ مئے کرا ٹیم ورک نیست، مئے کرا مردم وتی کار ءَ وت کناں، مردمانی وتی تچ و تاکاں، وتی ذمہ داری استاں، وتی معاشی جنجال استاں، ہرچ کارے کناں، آ ایوکا کناں، چونکہ درملکا یا دگہ جاگہ کہ آ ڈکشنری جوڑ کنگ بی، آئی یک استیں ایڈیٹوریل بورڈ بی، باقاعدہ جتا جتا دمگاں، جتا جتا ڈائلیکٹاں، جتا جتا نفسیات مردم باں، میڈیکل فیلڈ مردم جتا یک ایڈیٹوریل ٹیمے بی، تئی کرا کسے زراعت فیلڈ جدا یک ایڈیٹوریل ٹیمے بی، ہمک روچی زند ءِ کہ ہما کہ دزگٹی مردمانی کار سر پستاں آنی حوالہ ءَ لبزانی درگیجگ ءِ جتا جتا مردم باں۔ و مارا ٹیم ورک ءِ کجال و گنجائش نیست۔ گیشتر مردم گوں وتی وس و واکا یک و تہنا کار کننت۔ ہوار کاری نہ بوگ ءِ بروبر انت۔ البت لہتے مردم پہ وتی ماتی زبان ءِ ہزمت ءَ یا زبان ءِ دوستی ءَ کمک کاری کننت، انچو کہ واجہ ایوب قاسم، غلام فاروق دادینی، حمید بلوچ و دگہ واجہانی اخلاقی و مالی کمک انت کہ گوں واجہ کلمتی ءَ گون بوتگ انت۔ ما وتا دنیا ءِ آدگہ زبانانی وڑا وتی کار راہبند ءَ سنگ و شاہیم کت نہ کنیں۔ دگہ جاگہاں ادارہ مردماں ذمہ داری دئینت، ہرچ و درچ دئینت، گڑا سرجمیں سال و ماہاں آہانی کار وتی ٹاسک ءِ سرجم کنگ بیت۔ لاپ ءِ جنجال اودا مردماں نیست۔ مئے کاراں گیشتر پرد کننت۔ فرد کہ کار کننت، آہانی ہزار جنجال و جیڑہ، مستریں جنجال مئے کرا لاپ ئیگ انت۔ اگاں مردم وتی کار و روزگار ءَ یلہ بدنت و ہلک و ملکاں بتریت و لبز بشوہازیت، تہ لاپا کپیت۔ مئے کلاسیکل شاعری ءِ درجنگ بہ بیت یا ردانک یا زبان ءِ جند ءِ، انچو مردماں گوں وتی کار ءِ ہواری ءَ پہ زبان ءِ دوستی ءَ چتگ و نز آورتگ۔ یک وہدے من کوئٹہ ریڈیو ءَ پہلوان و اگازی کاینت و شعر جننت۔ واجہ بشیر احمد ءِ گونگیں مردم زبان ءِ دوستی ءَ ملا قاسم و ملا فاضل ءِ وڑیں مردمانی شعراں چننت و نز آرنت۔ سید ہاشمی ءِ گونگیں زبان ءِ دیوانگ ملا فاضل ءِ شوہاز ءَ مند ءَ سر کشیت۔ ہما زمانگ ءَ کہ موٹل و گاڑی ءِ جاگہ ءَ مردم گوں ہر و اشتراں سفر کننت۔ ہمے حساب ءَ سید گنج انت کہ سید ہاشمی ءِ جہد و جکانسریانی برورد انت۔ ہما زمانگ ءَ بزاں 949 ءَ کہ سید من کراچی ریڈیو ءَ بلوچی مراگشانی کارمستر انت، آ بلوچی بزانت بلد ءِ ضرورت ءَ ہما وہدی ماریت کہ اے بنگیجی زمانگ ات و بلوچی ءِ شعر و ردانک چہ فارسی و عربی گالاں سرریچ انت۔ آ سید گنج ءِ کار ءَ 952، 53 ءِ زمانگ ءَ بندات کنت۔ داں 26 سال ءَ سید ایشی ءِ سرا جہد و جکانسری کنت۔ 2000 ءَ کہ سید گنج چاپ و شنگ بیت، چریشی ءَ بلوچی ءِ لبز امبار ءِ تک ءَ بازیں راہ و در پچ بنت۔ پدا واحد بزدار ءِ بلوچی گالبند کہ 2004 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ بیت۔ پروفیسر عبدالعزیز مینگل ءِ نو زبانی لغت کہ 2009 ءَ چہ اردو سائنس بورڈ لاہور ءِ نیمگ ءَ چاپ بیت۔ ڈاکٹر ناگمان ءِ نوکاز کہ 2011 ءَ چہ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ نیمگ ءَ چاپ بیت۔ اے آر داد ءِ لبزانکی گالبند 2012 ءَ چہ بلوچستان اکیڈمی ءِ نیمگ ءَ۔ حاجی عبدالقیوم ءِ بلوچی بومیا کہ 2013 ءَ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ۔ و منی جند ءِ بلوچی لبز بلد کہ 2014 ءَ چہ آتار پبلیکیشنز ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت۔ و واجہ جان محمد دشتی ءِ بلوچی لبز بلد 2017 ءَ پہ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت۔ و ڈاکٹر نصیر دشتی ءِ بلوچی انگریزی لبز بلد 2019 ءَ چہ بلوچی اکیڈمی ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیت۔ و مرچی واجہ غلام رسول کلمتی ءِ چاپ و شنگ بوتگیں لبز بلد، بزانت بلد یا گالگنج کہ مئے و شمئے دستا ایں، اے ہما سید ہاشمی ءِ پچ کتگیں کشک انت کہ آئی ءَ رپتگ و پلگار کتگ و ما درست آئی ءِ رند پداں گران و پیداک ایں۔ من زبان زانتے نہ آں، ہو، زبان ءِ نودربر و شیدائی الم استاں۔ بلے من انگت ءَ ماراں کہ منی آ کجال و گنجائش نہ انت کہ زبان ءِ یک پرارزشتیں سرحالے ءِ سرا گپ بجناں و آ اوں واجہ ملا غلام رسول کلمتی ءِ گونگیں زبان زانتی ءِ کرتگیں کوہ بستاریں کار ءِ باروا۔ بلوچی زبان ہما زبان انت کہ تنیگت ءَ آئی ءِ باز تک پہ کار ءِ ہاترا پش کپتگ انت۔ بازیں تکانی سرا نبشتہ کاری بہ بیت، زبان زانتی بہ بیت یا کہ گالگنج و دگہ انچیں کارانی ٹہینگ۔ ملا کلمتی ءِ اے گالگنج وتی جہت ءَ یک جتائیں بستار و ارزشتے داری۔ یکے و ایش کہ نوکتریں گالگنج ءَ بلوچی گال امبار ودینتگ۔ 25,000 لبزانی ہورت چاری ءَ پد گیشینگ، 5,000 ءَ برز رواج گال کہ اولی رند ءَ بن رہبند ءِ ردا گیشینگ و چہ 1800 ءَ گیش گالریچ جتائیں داب و دروشمے ءَ دیما آرگ بوتگ انت۔ انچو کہ من برزا جتا جتائیں ڈکشنریانی تہرانی درور دات، بلے من انچو کہ گوشت، اودا جتا جتائیں تکاں ادارگ کار کناں، بلے ملا ءِ کار ءِ جتائیں بالاد و دروشم پمشکا جتا انت کہ آ باز تہری گالگنجے ءِ ٹہینگ ءَ ہواریں دروشم ءَ سوبمند بوتگ۔ بزاں اے ڈکشنری ءِ تہا بنی آدم ءِ بالاد و بہرانی گال، درچک و دار، تہلگ و بوٹگ، چرند و پرند، ہمک روچی زند، دوا و دارو، راجمان، چاگرد، وانگ و زانگ، کار و کسب، شعر و لبزانک، نادراہی و جاندراہی و دگہ بازیں سرحالاں گوں ہمگرنچیں گالانی بزانت پہ جوانی ء گیشینگ بوتگ انت۔ لبزانی بندری ء بنروتگ ء پجی ء آیانی رواجی و ربیتی بزانتانی شوہازگ ء جوانیں و سوبمندیں کوشستے کنگ بوتگ۔ لبزانی درجنگ و شوہازگ ء ہواری ء زبان ء جند ء روتگانی شوہازگ ء مزنیں جہدے کنگ بوتگ۔ زبان ء راجدپتر، بلوچی زبان ء گوں ایدگہ زباناں سیادی، بلوچی آبانی نبشتگی دروشم، آبانی نشان، گونڈگال، پیشوند و پدوند پہ جوانی ء گیشینگ بوتگ انت۔ منی شرپمندیں گوشداروکاں، زبان یک گالگنجے ء تہا بند کنگ نہ بیت و بلوچی یک شایگانیں زبانے۔ من زاناں کہ ایشی ء تہا بازیں ملک و دمگانی تہا کارمرز بوؤکیں بلوچی لبز پش کپ انت، چو کہ ایران، اوگانستان، مزن ہور، افریقہ ء ابید مئے جند ء ہند و دمگاں کارمرز بوؤکیں بازیں لبز و گال۔ بلے ایشی ء ہاترا انچو کہ من وت گوشت، وت روگ لوٹی، ٹیم ء روگ و پٹ و پول کنگ و ایشی ء ہاترا مزنیں گواجن و وسائلے لوٹی۔ ہرچی کہ ما ملا غلام رسول کلمتی ء وس و واک ء بوتگ، آئی ء کتگ و جوان کتگ۔ منی ہیال ء آئی ء چہ وتی نزوریں کوپگانی زور ء چہ گیش اوں کتگ و اے ردا سید ریفرنس کتابجاہ ء سارتیں ساہگ ستا کرزیت و پہ ہمے وڑیں کارانی ہاترا مئے دعا انت کہ مدام برجاہ بات۔ گالگنج ء ٹہینگ جکانسری ء کار انت و من زاناں کہ واجہ کلمتی ء اے ردا باز جکانسری کشتگ۔ گالگنج گندگ ء دو بہرانی تہا کنگ بوتگ۔ یک مستریں بہرے تاکدیم 33 ء بگر تاں 1232 ء لس گالانی مانا و بزانت انت و آہانی دیما آہانی گونڈگال ہم دئیگ بوتگ انت کہ جوانیں گالگنجے ء لوٹاں چہ یکے کہ پہ وانوک ء پہ گال ء سرپد بوہگ ء ارزانی ودی کنت۔ دومی بہر کہ 1233 ء بندات بیت تانکہ 1296 ء کہ آئی ء تہا جتا مردمی نام، نبشتہ نشان و شماری نشان، کچ و ماپ، مادن، گوہر، استال و برج، مرگانی نام، سرندگ و ماہیگانی نام نویسگ بوتگ انت۔ کجام یک زبانے ء گالگنج ء بنداتی دروشم ہما زبان ء گپ جنوکانی مزگ ء تہا یادداشتانی دروشم ء بیت۔ آئی ء تہا ہمک روچی گپت و گال، چاچ و بتل، گال امبار ء تہا ہوار گیجگ بنت۔ ہمے گنج و ہزانگ بیت کہ اے یک ڈکشنری یا گالگنجے ء دروشم ء دیما کیت۔ اگاں چہ زبان ء سرجمیں ہزانگ یک کتابے ء تہا جم کنگ نہ بیت و ننکہ اے دو چار مردم ء کارے و پدا بلوچی ء و گنتر کہ بلوچ ماں دنیا ء کنڈ کنڈ ء تالان انت و ہمک 5 کلومیٹر ء پد یک نوکیں گالوارے ودی بیت و یک یک گالے ء جتا جتا دمگاں بازیں مانا انت و پدا مئے زبان ء رسانک چہ وتی ہمزباناں یک حسابے ء سستگ۔ البت نوکیں ٹیکنالوجی ء زمانگ ء یک امیت ء شہمے ودی بیت کہ ہمے سستگیں کڑی بلکیں یک روچے جوڑینگ بہ بیت۔ ہر یک زبانے ء کارمرز بوؤکیں لبزاناں یک کتاب بزاں گالگنجے ء دروشم ء چنگ و نزآرگ ء رد برجاہ بوان و پیداک انت۔ زبان سینگ پہ سینگ آؤکیں زبان ء گنج ء پاریزیت و زبان ء جند نوک نوکیں گال و لبزاں وتی اندر ء جاگہ دنت و باز رندا وتی رنگ ء رجیت اش و ہمے وڑا زبان ء ردوم برجاہ انت و گالگنج نویسی زبان ء دیمرئی ء مزنیں کردے پیلو کنت۔ زبان ہما وہدا میریت کہ آ ترندیں تب و میلے بداریت، وتی کل در و تاکچہاں بند بکنت و دگہ زبانانی تجربگانی گوات ء تہا آہگ ء میلیت۔ ہمک بنی آدم کجام نہ کجام وڑے ء وتی جوزگانی درشانی ء کنت۔ بنی آدم ء واستا اے کار یک ابرمی لوٹے نہ انت، بلکیں یک چاگردی ضرورتے ہوں۔ زبان بنی آدم ء مارشت و لیکہانی جاگیری ء یک پرارزشتیں وسیلگے۔ پمیشکا زبان ء دیمرئی و رست و ردوم ء ہاترا گالگنج نویسی ایوکا یک زانشتی ضرورتے نہ انت، بلکیں یک دودمانی و چاگردی ضرورتے ہوں۔ و ملا غلام رسول کلمتی ء ہمے دودمانی و چاگردی لوٹاناں دیما کنان ء وتی اے گالگنج سرجم کتگ۔ ہمک بولی بازیں ساچشتی چست و ایراں چہ گوزان بیت و نوں یک جاہے ء سر بیت۔ چاگردی لوٹ و ضرورت، دود و ربیدگ، نوکیں چیزانی ودیگی و ایجاد و نوکیں تبریچ ء برکت ء گال امبار ء تہا گیشی آہان بیت۔ یک زبانے ء تہا کہ یک شعری و ردانکی امبارے است بیت، تا گالگنج و لبز بلدانی ہوں ضرورت بیت۔ چوشیں گران بہائیں کار ءِ ہاترا ما گوں دل ءِ جہلانکی ءَ واجہ غلام رسول کلمتی ءَ مراد باتی دئیں ءُ امیت کنیں کہ زبان ءِ دیمرئی ءِ ہاترا آ ماں سید ریفرنس کتابجاہ ءِ سارتیں ساہگ ءَ وتی کار ءَ انچو برجاہ داریت۔ ءُ من سرپد باں کہ اے وڑیں داد، اے وڑیں سداں داد واجہ ملا غلام رسول کلمتی ءِ وڑیں مردم کرز انت۔ ءُ اے چہ نوکاپ ءِ نیمگ ءَ یک شریں روایتے کہ ہما زندگیں مردم کہ ہست ءُ حیات آں، آہانی کارکرد، آہانی خدمت بلوچی ءِ ہاترا گیر آرگ بیت ءُ آہاناں داد ءُ ہسٹری میکر بلوچی۔ منتواراں کہ شما منی دانک گوش داشتاں۔ سلامتی باشت۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔